سٺو سمجهه ۾ اچي وڃي. حافظ نظاماڻي صاحب چوي ٿو ته اسان جي جستجو جنهن لئه آ، اسان جي جستجو جنهن لئه آ، اهو جهان ٻيو آهي. جنهن جهان جي، جنهن ڳالهه جي اسان ڳولا ۾ آهيون، اها ٻي آهي، اها هي ڪونهي. اسان جي جستجو جنهن لئه آ، اهو جهان ٻيو آهي. اسان جنهن کي ٿا هت چاهيون، اهو انسان ٻيو آهي. برابر نيهي روزن ۽ نمازن سان ڀلي رک تون. نماز روزي کان انڪار ڪونهي، انهن سان به محبت رک، اهو به پنهنجو لازمي فرض پورو ڪر. برابر نيهي روزن ۽ نمازن سان ڀلي رک تون، مگر رب سان ملائي جو اهو ايمان ٻيو آهي. ۽ ڀٽائي سائين به چيو آهي ته روزا نمازون ئي پڻ چڱو ڪم، او ڪو ٻيو فهم، جنهن سان پسين پرين کي. هاڻي انهيء محبت جي ڳالهين کي اڳتي وڌائڻ جي لاء ايندو اسان جو مانوارو سائين.